بانت هبر تشعلوي مسير كيد ذلك إذا كان إذا كان حساب طبيعي أما عذاب أما تنايع كان يوه بدها الدقمة دقو شيء وهوست ما دقو بالكتبير وحمان تلقلك لوريقي دوان قاري أي جبهة دقو بيسن أي بورت عن لباحي كافتو بتي ديغان كدقو شيء وحصل الدين توح قرد كي يردل يرد بورت قشي عن لباحي أي كوريتين ضياش وح جردك معمول كقبل كتقرير يسدو كلك وزارة فيها أي قبل كتقرير قاري دوان لقد حاستي كده هاد دقمة دقو شيء وحنا هالكاسي قاري قاسي لقوريتين يي قبتشوغا ها تدوين هكلا دوان يكو دقان دقمة دقو شيء وغورين بو هالكاسي كهدلي وقاش وح جردك صلاة دين تويل كد دين عيضا وريتين يي قاري يسدو كلك ورد الله وريقي سي مسؤولين تا ايو دياش الدقمة دا دوقو شي عاشي هاوش اوفرني اي يقول لبية توكي هبي انما هورده ايالا لغا صوتو الخعي سبحينا قارقنا لولتي او دياش اوال لما دحقو سيورت نمانكا او دياش اها اي ارقي سوقا سوقا اعتمي اي بالان قادي اي هاوش كوچيري مركي قارقا لولتي نمانكا اوال لما دحقو سيورت halkaan waxaan ugu wareejinayna halkaan uu nimo cabara saab ee gaariga uu la wareeg waay halkaan waxaan maqalay buuq baa ka dhacay dhogosho iyo riixiro waxaan halkaan u nimay inaan dadka wada dhashay ee burka iyo biyo ka dhaxeeyaan aanay kala xidnaan aanay kala oodnaan reyal maanta masiirki Soomaaliland idinka gacanta ku haya cidid ku aanbitay oo fartayda ka saartay oo kalsoonida bixisayna anaga u horeeynay wanaagsan baa qabateen تي غورت دا قبتين او تي حكومة دا قبتين او تي محكمة دا قبتين او انتاس با خالي بانو اذن كغن نحي دا دقمو يلا بدا بيلود وا ولالو وا اسكو نف وا اسكو غاري غاري غير وحان كوري چنين برتن بان كوري چنين وحان او ديار نحي انان ولالونو او هير يهوبا انو قيبسنو ايان او ديار نحي منانا قادتين هذا مقالة بانا waxaan u sheegayna in aan waxba jirin oo halka wax maanta la sii wadwada aan oolinay hal riixdo iyo dhaqasho wuxu dhaxeeya jiray arintaas ee maanta halka ku dhamaatay halkaas ku dhamaatay waxa uu leenay dhacdadii ka dhacday 2004 bishii saddexaad halkan waa wada xasin reer dhaqasho waxay ku qaateen Nobel Prize bay ku qaateen aad iyo aad baan reer dhaqasho u mahadsan tihiin labadiin laga idan oo tahay dawladda idan oo tahay qof kasta oo Soomaaliland Soomaaliland kamid bay dan u tahay Suudmadii halka ka dhacday soo aftiray ay yihiin dhammaan waa mahadsan yihiin oo na yar xogatay war kolleyba hadday wax qasayeen qoladaas iyadoo aanay odayaal ku jirin may ku wad may magaalada qasaan iyo maxay idin soo gudbiyay intaasana xaganaysay intiina maanta waa naga baxday aad baan ugu faraxsanahay sida ay u dhacday si wanaagsan baan looga bogsiiyey si wanaagsan baan loola danqaday raalli baanu ka nahay waxaanu raalli ku noqonay mar haddii gaarigii naloo keenay raalli baanu nahay weynaha aanu wada hadalay raggii wada hadlay annaga ka mid ahayn waanu cafiyeynaa waxbana u raaci mayno walaalnimana waa kula dhaqmaynaa waa ogtihiin dalka maanta waxa ka jira ninka hoosteena eega habeenno ma hadalanin waa ogtahay waxa ka jira bari waa ogtahay ciidamadeenni waxa ku dhacay ha lagu wada noolaado wanaag iyo sharaf iyo kalgacal iyo islaamnimo haddii aad kaga jawaabteen abtiyaal oo aad keenteen waxa weeye aad iyo aad baa u mahadsantihiin waa caasimad runtii degmo ma aha waxa ogaataan waxyaabo fara badan oo taariikhiyabay leedahay wax kasta oo dhacana waxaa la idinka baahanyahay dulqaadka aad samayseen badan gaariga keentay aad iyo aad baan idinku mahadcelinaynaa mahadaana waxa keenaya waxaan dadka kale loo sameyn baan noo sameyseen sayn la soconayna halkan waxa ka dhacay baan ku dhawato sidii la sheegay dhalinyaradii halkan gaariga ka qaaday ka aqtuulay oo maanta odayaashooda ay joogaan ay keeneen oo ay soo celiyeen iyadoon muddo yare ka soo wareegtay waan u mahadnaqaynaa waxaan u mahadnaqayaa marka hore farasaabka oo isaguna jugda ku bixiyey iyo odayaashii kuwa jooga iyo kuwa maqan oo buurta ugu tago gaariga soo qaaday gaariga halkan laga qaatay wuxuu kaga duwanaa gawaadhida kale laba arrimood buu kaga duwanaa wuxuu kaga duwanaa marka hore hawsha uu gacanta ku hayay waxa ahayd baahiyo aasaasi ah oo biyo halkan ka wado
هنا ونوشة واحد كوان ويا تاسوا قلب قلب كلارات جوالي دي هوري لقى أفتوبيت دجاجنا دي هوري شفت واحد كافتوبيت دجاجنا دي لكن كان الدجاج كروها وكان ربنا قلب باك جيسي هذا قشي هذا قشي لو يكون أمانة إلى أن يتلاعب دقاقين يدوي الأجن هذا قشي إلى أي تير بحر واحد هالجنكي واحد أجن إلى قبته أرجع حسابي إلى فروق ده تقصون لي سنة قبتين أو تا مرت أي راهية وحي كل قبتين دياره ده مركا هذا قشيو مركا هذا قشيو كتر صلاة ترى هاوشي هالكا قصوا أفترى دتك وهم قرطة ده إسدول يبلا إلى إسكول لفتان أي كقادين إلى إلى سورة جليبة ما تذكره وهكروا ما تذكره ولوم هذا إلا إلى قرتي دي بلا هجرحيس أرنتن سورة جلسي يقولون وحلك أسي هذا الكيس كذا وقع تي حقيها كحجين كحرير كجبل دي الدجمون كحس بكم عارض كي ودني برساو كجبل كتبر يتليها قيب تبوريس ك ودم أنت تبوم هذا علي عيد كصك قيب قاد تي كاري قاسي يا رضي قبض تساب الشيء جاي أرجع حس أي قبض تي لعج دولاره إن كرسي أسي كتر تي سوق قبض تي ولا قد غفك عندك كديقلي ما دافن كاري كده تاجنا سيل وقع حس تي وعم كل مرة كنا وعم كوري وردها ريرا حق هو سما يقنا حق سرنا يقنا ده شفتك عايز طي ما هو مرة يبى حتى لما يقنا مرة بركة غاركود إلا يو ضيع شو ولا جلي ولا ين التلفون كمر قلي استهجن إلا وضيع شو ولا جلي وضيع شو عندك هو قبتن وإذا أنا بكون ناس هو جلي تلفون كيس متهجن لا بس عضو بيو قبتن تو أمر والله إلا بس عضو هدان هو كان ويدان إنا واحد نوكل الدرير يا ما تشهبت شيكتها أما واحد دونتان شيكتها بي برتي وضيع شو كذا واقن سلادينتي يرجع مش فري سيرنت يتسوى قدرين يا كرام الله هيو تذكر هذا الشيء عدة عد كستو أو كسو شغلي شيء بقول كي بس قال يا سقال شو والله ما أدري نينا أنا يقول أكو هالله يا ما قعي إن ما قعي يا ما قعد دقمة هذا الشيء لبا لبا إن دماء وسود ويننا وحنا دلنا هيك سود وهذا دقمة دي هذا الشيء قلب فرن يا علول فرن أودا يدوى حوية تدوينها يا وحجرتك يا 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 أمتك كنوا القبر كتقدر أود أن يواتوي نقل كي يا أذن نمو أي كنا ما تي وأنا نطاير سنة خلاف كيرا أما أهرن كي هالك كدعي عيد كستو كش قيسي وأنا ما هاد نقيا إيجو هريان أضياشا جرحتيس قيب كإن رام إذا هالك مريان أضياشا يا وحجرتك هوينك دلني يرضى دقمة الدغشي سيدا وناكسن قيمة هلا قدر انت له اي سوحة كمايين اي افهمين ارن كان انو يهي ارن لقوك لفقين ايو تدك ولا لها اه اي قبل كتقدر قارهان دقموين كدغشي اي ريحرو هذه ياد بارين كان يكون مهد علنية جساكم الله خيرا وانا انت اينو كسو عانا مالي لبي يصدق سنو اينو جرني دولة دينا إن شعبهان يك الدولة دهان أن قعمها يسقب صنو الجو جوزين وحل كاسي الأولى كلا وريجي كاري جدوان أشوف هاد دكاف توبتي دكمة دوق الشيء إسلام مركان الجورة شيء وسارة دبيها إيجو بالكاتسكر يماير كدكمة دوق الشيء نور محمد عبدي تفش قعد كبار يعطيك ده دكمة دوق الشيء كان هو بريمير ولد لعبه ودر صاحب كذا وهو أديه جمال كستا كوبي حبي لشة ودير هنا لقاعد صادر مال والبا كمعمولو أكون كاعي يكار كاعي بريمير بانك لسه دكمانته أو كمارة يكون هرمري نلاش هذا نقاله بريمير والد